دروت و دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان ءَ مرچی 2 ماہ سرجم انت کہ آ پہ بزگیں بلوچ لس مھلوک ءِ بنکی حقانی واستہ دھرنا دیگا انت، بلے اپسوز انت کہ اے پرامن دھرنا ءِ سرا گوستگیں شپا شلنگ و مئے مات و گوہار لٹ و کٹ کنگ بیتگاں۔ حسین وڈیلہ ہوار بازیں براتے دزگیر کنگ ہم بیتگ۔ ہمے درگت ءَ انور غلام ءَ وتی فیس بک پیج ءَ یک پوسٹے کتگ کہ بژن انت پہ شمے عقل ءَ، حق دو تحریک ءِ برات، گوہار، کماش کم شرپ کنگ و لٹ دیگ بیتگ، بلے مئے لھتیں وتگڑیں زانتکار مذمت کنگ ءِ بجاہ ءَ وسریں مانجائی کنگ ءَ انت۔ انچوش گمان بیت کہ حق دو تحریک ءِ شاملیں مئے بلوچ برات نہ انت، درآمد انت۔ اپسوز بیت پہ شمے عقل ءَ۔ حق دو تحریک ءِ برات، گوہار، کماشانی سرا ظلم کنگ ءِ ترندیں لبزانی گوما مذمت ءَ ہرچ سرپدیں بلوچ کنتیں۔ بلوچ ءِ سرا ہرچ کجام جبرے بیت ما مذمت کنیں۔ و دومی نیمگا بلوچستان ءِ وزیر داخلہ ضیاء لانگو ءَ پریس کانفرنس کتگ و گوشتگ کہ قانون ءَ ہرچ انسانے دستا زوریت ما آئی خلافا کاروائی کننتیں، چاہے آ منی جند بہ بیتیں۔ ما مولانا ءِ گوما ملاقات کنگ ءِ کوشست کتگ، بلے مولانا مئے دیوان ءَ ہم نیتکگ۔ اے وڑا کجا مسئلہ حل کنگ بنتیں؟ ہر چیزے طریقہ کارے بیتیں۔ دعا انت کہ مئے مات و گوہارانی جیڑہ حل کنگ بہ بنتیں۔ انور غلام ءِ پوسٹ ءِ بارہ شمئے چی ہیالاں؟ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے۔ ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔